سير vel كومنت الإسلام إن شاء الله. قالوا براية مسلمان أمي درس أكيد سر هجرته بيجم. هجرات متزانن معنا كوچبري يعني پیغمبر مكة چو مدينة. درس مازند هجرته ده هنا پیغمبر مجي و سالا ام بيجن 1445 سال بره پیغمبر مكة به عالی مدینه و هجرت کرد. هناك درس كم في هجرات أنا فهم بكلام إيروج ورا بيجن. تاريخ إسلام تاريخ كفالاننا تاريخ كبقيمتنا تاريخ كعقل وحكمة ونصيحة دهنا جرام جي فهم ببن. حكمتك جوان حكمتك هجرته هجرات شيء جرام فهم بكن. ياجي درسك هجرته. هجرت قالوا بسلمانا پیغمبر صلى الله عليه وسلم 13 سال ده 3 سال لما كي إسلام جي ملته هاني راغو وبويجي نسكني حتى دركت باجار دنجي باجار طائف ومتزان باجار كي در دور مكه چو لويجي اسلام جوان راغو لسرويجي نتسكني هر قبيلكي هر عشيرتكي هر جروبكي قباتنا مكه پیغمبر چو اسلام جارا کادی جوانا دگو ببن مسلمان اسلام قبول بکن آلیکاریا بکن ای خدا شرفك مازن بکن سیبه ولكن ناوا في 12 13 ساله هانه دا هر کسی دگو نا درسك امش پیغمبر فهمت كن هين دبن فير دبن قالوا بسلمانا پیغمبر روننشت نقول خلاص والله اذا تشبكم يا ربي واسه ذا صلاه بيجم تكسكي اسلامي قبول ناكت تشتكي تزاني پیغمبر گجار قدی است تماشا کن بلکی گروه قدی هنک انسان تازه بلکی باجار کینو گند کینو او اسلام قبول بکن پیغمبر هر چاره سریات گریا و داویدا خدای مازن چند جحیل جوانا 7 8 حب 10 حب 11 حب انسان جمدینه هاتبو گنج من عمره وانجی پیر نبو اوان انسان هاتن پیغمبر دیتن و خدای عالم دل وانجی اسلام را وکر چند نفره هندک يعني پیغمبر اگر کو بگوت اگلو جماعت ما اتشبكم من وظيفه كر كسكي نبو مسلمان ازيدي كسكي را اسلام نابجم وكا انا ام جانا المال خدا رودنين مزقفت خدا رودنين ام ناچ كسكي را اسلام نابجم دو ملت ناكبن ام بجن و مزقفت ما فكرينه كي تبراوره كي ناي راي فكريبه ابيا تشتكي اسلام داتنه تبدو ملت بكفي تهاری گنده تهاری باجارات تهاری مالباتا دین خدا جوان را بیجی بلکی یکی قبول نکری یکی دی بکه اویا نکر ایدی جیران کی نکر جیران کی دی بلکی قبول بکه اما ام بنا بر اورن بر پیمه بر اورن جمع بر اولی کاریج مبخازن بوی شکل دین خدا بلا نابه پیغمبر ابدا به امود نبو هر دم امودا کی هبو هیوی کی هبو جملت را دگو بلکی هنکی قلب نرم و ببن هنکی انسان کو دل وان وکری به از وان بدینم او داوی هنک انسان دید دمک هندک دا دولت اسلامی لمدینه هات آوا کرن اویا درس اول یعنی الچاره سریه بگرن درگاه وکری کدا بهرن دمان درگاه هانا اما امجانا تشتکی کن درگاه کی هات گرتن ام مال خدا دگرین حزنکی درست کن که انه جنازه چه بیه خیر علی اوی دری هات گرتن خدا درگاه کی بکه درگاه کی دیش ترا وکریه هر تماشا که درگاه وکری دکو دوی درگاه هانه بدینی پروبلم کی هات سرته شغل تدرکت ام سکند مال خدا ام به شغل ام چاب که مشکار آوتنه او کارت درکتی کار کی دی هه تجارت کی ام تکن تجارت خدا ام ضرار تکن لمال خرودن به خلاص رب عالم در تجارت دمرا گرتیه خلاص يدي نال عرض ونال عسمان تجارت امنينه مسلمان هرت درگاه کی دی خدا وکریه تنادینی دبراي هفن بهفرة تجارات كند بالناري هف شركات اخو قطات كند جرن خلاص دبيجات دي شو مالا مخربو نممكن حيرا خدا افي براي راشتاسان برا كيدي را بكر ام جيران يعني نبو جيران كيدي افكار نبو كار كيدي افيا برا بي امود ام نبن هجرت ام فيا فهمت كن امود برا هبه هيفيا برا هبه املكي هبه ابدا دمك وغو تشتك نموي وقت امرين هيدي اما انسانك املا وان هبه هيفيا وان هبه انسان خود هیوی و هیوی امود اوان انسان هر ساخن ای روژا کی بسر بکبن درسا دویمین ام هجرت فهم بکن قالوا جماعته اوان انسان کنا خوازن ورن گوهرتن دبیجن ام گره وکا خو بمینن اوان انسان تشتکی نکاری جرابیشی وازوان بina علاقه خوشوان نینه لهنك انسان هنا عقل وان فكريه قلب وان فكريه تشتي تازه قبول دكن تشتي نو تبي تمام تشتكي نو هم قبول دكن تماشا كن بخير اوان درسكم حياته پیغمبر بجن عليه الصلاه والسلام بريا جمعي بوداري بكن
اوان کسی که بون مسلمان کی بون سال اول دا جسادی حشته نوت وان تب انسان جحیل انسان گنج انسان بچوک جسادی نوت وان عمر وان تبش پیغمبر بچوکتر بو عمر پیغمبر چل بو ها زیدانا چل ان اوی اختیاره که ایمان آنی دوی اول دا ابو بکر او 2 سالش پیغمبر بچوکتر بو او حساب که حتى علي كري ابو طالب حتى عثمان كري عفان حتى عمر صحابي دي سعد كري ابي وقاص تبكي 18 سال 10 سال 15 سال 20 سال 25 سال تب جحيل بون جنج بون لورا بيرامير عقل وان هاتي قرتن بلان و بروجيت عقل وان دا بلاناكن اما جارنا ام مسلمان خو لغورا سيحب اختيار بلانا آباد کن سيحب اختيار مدبجن چه اما كوان خبر ددن اختيار دو مزگفتا فكن ام ودکن مزگفت بگرن ام دگرن زبه وی درس بره هم ام دبیجن وی کار بکن ام دکن جحیل مهی مشتر اختیار یعنی اختیار تا تشتی کل گوره عقل وی کش بابو کال خفیر بیه اویاجی گران فهم بکن اوی کو تشتی نوت خوازن به پرانی جحیلن گنجن جوانن اوی کو عقل وان هجا نبیه کفر میجی وان هجا نرمن لدما کو حشک بو رقبون وکا کفره کی او نای گوارتن آوی تختیانه نای گوارتن تی چه بکیجه یعنی پیغمبر جی وها کر علیه الصلاة والسلام تماشا کرد دلی که نرمه چند نفرج مدینه گنج هاتن دلی وان نرم و امت خوازن ورن گوهارتن ملت مگه گو ام نخوازن امت خوازن وکا خو کبر بمینن سرچعبا امت خوازن بمینن لی اوان ملت مدینه جامعه را گو امت خوازن ورن گوهارتن امت خوازن ببین ایسان تازه اوان ایسان کش عبادتش کبر راد کرن بو اهل ایمان بو موحدش خدا را عبادت کرن هاتن گوهارتن امجی گره وها بکن کی دخوازه ورا گوهارتن تی اسلام بیجه را بیجی اوی کنا خوازه تشکی کتو بکینینه گلو جماعتی اگر کمونه اینه مزگفته هنه قوم دی ورا مزگفته آنا جوارب کردی خطبه دم گاوا که وها دوام بکر کرده من نینه چند رو پاشه کردیت خطبه دا نامینه دی قد مراقه نکن چما دمکی کرد نخوازن خطبه کی ورا گوهداری کرنه ای کو نخوازن قوم کی دی ورا گهداری بکه قوم کی دی هات اب زمان وان خطبه ورا خواندن اویاش بیر و نکن قانون اوه قانون حیات دنیا اوه کی هات گهداری که تجویرا بیجی سورت عبس و تولا بخوین اینجا کو خداش پیغمبر اد بجه یک صحابه کی چعوی نادی نبی مسلمان هات خواست اسلامش پیغمبر هیم ببه پیغمبر دوی دمه دب هنه کی کافر را خبر ده و بلکی نرم ببن پیغمبر نخواست پیرا خبر بده خدا آیت کشان گوته شاشیتی کریه وها نابه اوی کد خوازه گهداریه تبکت پیرا خبر نادی اوی کد نخوازه گهداریه تبکت بدوان کتید مشی وها نکه جاره کدی کی هاتیه گهداری کریه تیجه را بیجی دما اونین مزگفته گاوا کو خطبه هاتیجی هر دم گاوا کو ملت مکیم و حبکی بدو حبه 10 دقیقه 20 دقیقه کس کی خطبه بی زمان هانه نابیجش بیروا نکن لخو خودی در کبن دین خو خودی در کبن زمان خو خودی در کبن لعبادت خو خودی در کبن اویاج نصیحتک و تهدید جدکم های وجوه هبه یعنی دما کو کیمانی بکوه کی امنین مزگفته زحمت تشکر درسکی بیشی گاوا کو یکی ناد گهداری نکر ورن گهداری بکن و نین قوم کی دی ورن مزگفت والا نامینن اویاج بیروا نکن هر دم فلان کس نبه بیوان کسته اف مزگفت دی والا نامینن اما یا امنین هنکی دیتن لکی زرارت که ام زرارت کن اویاش بیروانکن هیوی اما اوه که خدا عز و جل عقلکی بده ما عقلکی گوهرتی عقلکی ورق گوهرتنه با آلی خیره ده هردم عقلکی و خیره قبول که خوشکایی قبول که تشته نوی بخیر قبول که انشاءالله خدا عقل ما نگنه جوان عقلکی بونه حشک بنا وقت كفر تشتكي نو قبول لكن خدا عقلك وها نكا نسيبه ما هر دم دل ماش تشتكي بخير فكريبه إن شاء الله أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق أما بعد اتقوا الله عباد الله وراقبوه في السر والعلانية أيها الإخوة حديث عن أبي قتادة يرويه حديث طويل يقول الرسول صلى الله عليه وسلم قال في حقه صيام يوم عاشوراء وصيام يوم عاشوراء أحتسب على الله أن يكفر السنة التي قبله صدق رسول الله فيما قال رواه الإمام مسلم شارع برادر نسته توشتاك و فرداك ار عاشوراء تينده av محرم و توشتاك ار niyende o da ar sünne o faste aşura o su endag för eller endag etter
من در سوفيكتي عاشوراء بروفة صلى الله عليه وسلم فاستة عاشوراء او سافيس يا اوبليفر تل نستور يا اسكال فاستة اوسو انداك فر من هاندو فر او كوم عاشوراء إيكا قلم دا أرسلنا وفاستة عاشوراء إن شاء الله. برای بسلمان عاشوراء روجا ده محرمه، روجا که بخیره تاریخیه، پیغمبر مج روجی گرتیه او گوتی از هیوی و رجاعت کم خدا گناه سالا در باسبی پیبده عفو کرن او جدبه روجا اینهاتی روجا دهایه لیکوند کاربن روجا کی بریا ویجی بگرن نهو ده خیرتره یعنی اما اگر ونکابن الا روکیجی رویا دهاش دستی خبر ندن خدا خیر و برکت بکنسیب. پیغمبر مج روجا دها گرتیه و گوتیه صلاتی از نمرم از نهو دها بگرم لصلاتی پیغمبر وفات کرد نگشته محرمه اجا اف سنتانه برد عقل مدبه اف سنتانهش بیروانکن. هذا وصلوا وسلموا على رسولنا محمد. اللهم صل وسلم على رسولنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم أرينا الحق حقا وارزقنا اتباعه وأرينا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم ارزقنا هجرة المعاصي، اللهم ارزقنا هجرة أصدقاء السوء، اللهم ارزقنا الهجرة إلى المساجد والجلوس مع الصالحين والدخول في زمرة الصالحين يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأقم الصلاة.